السلام علیکم دوستو، بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اس نے جدوں ککریاں ڄمدیاں پن، ککریاں ڄمدیاں پن، سپرنگ لڳ ڳئے۔ امب وݙے وݙے تھی ڳئے ہن تے ولا ہݨ چھوٹے تھی ڳئے ہن۔ تے شرالی زمین، شرالی زمین دی وجہ توں امب ولا جھکے تھی ڳئے ہن، چھوٹے چھوٹے تھی ڳئے ہن۔ ککریاں ماشاءاللہ چس کیتی بݨدے تے پیو سو، اے سارے اے ککریاں ڄمدیاں پئے دوستو۔ ٻیر ڄمی کھڑی ہے، ککریاں ڄمیاں پن۔ اے دوستو، ساوڑی والا گھاہ ہے، وے ݙیہدے پیو سو۔ اے اپݨے آپ کپینے ویندا ہے۔ اے ݙاتری کولوں بغیر والا ہے۔ اے چھٹینا کائنی، اے اپݨے آپ تھی آندے۔ اے دوستو، جوار ہے۔ اے بج چاتی آندے اتے۔ کوئی رتی ہے تے کوئی چٹی۔ اے چٹی، اے رتی۔ پکی کھڑی ہے۔ اے دوستو، گھاہ ݙیہدے پیو سو، چس کیتی پئے ݙیہدے پیو سو۔ اتے یکا ایندا ساوک دی کلی پکی کھڑی ہے۔ اے ہے برسین۔ امب منزلاں مریندے پن۔ مونگی دوستو چس نہیں کیتی، جیڑھی مونگی ایندے جوار دے اندر چھٹی ہاسی، او بج بالکل چاتا کائنی۔ قد چھک ڳئی ہے، لیکن او بج کائنی چاتا۔ جیڑھی ہئی ٻاہروں ٻاہروں تے او ماشاءاللہ ٻوٹا چاتے سی، پھلی ہئی۔ تے مونگی چس نہیں کیتی۔ گھاہ سارا دوستو کپیج ڳئے، ݙیہدے پیو سو۔ گھاہ اے بھائی دوستو تیار ہے۔ جوار والا گھاہ کپیج ڳئے، ݙیہدے پیو سو۔ ہݨ پیندے پئے ہیں۔ اے امب دے اتوں ہݨ دوستو امبلی لدھی ہے پکی تے رتی لال۔ اے امبلی دوستو، اے امب تے کھڑی ہئی تھئی۔ اے ہݨ لدھی ہے ساکوں۔ اے ݙیکھو دوستو، اے ہے ماشاءاللہ سوہݨا سوہݨا امب دا ٻوٹا۔ اے امب دا ٻوٹا ہے، تلے ہوسی ایندے ڳٹک، اے ڳٹک دے وچ آیا کھڑے، اے ݙیہدے پیو سو۔ امب سوہݨا سوہݨا۔ ٹھیک ہے دوستو، اڄ دی ویڈیو دا کرینے پئے ہیں اتھاں اینڈ۔ گھاہ کپݨ آئے ہیں تے گھاہ دا ماحول تہاکوں ݙکھائے سے۔ ٹھیک ہے دوستو، ول انشاءاللہ اڳلی ویڈیو وچ ملاقات تھیسی۔ ساݙے چینل کوں لائک تے سبسکرائب کریسو۔ چا لالہ فیاض یوٹیوب چینل۔ السلام علیکم۔